إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا عمل صالح كيا حق جي راه تي هليو صبر کي الله به سڪون سان گڏ آهي صدق الله العظيم هاڻي آئون اسان جي جيڪا ثقافت رهي آهي نعرہ بھٹو جی بھٹو ہنے گزارش کندس حاجی حیدر جمالی کے سردار سکندر علی راہور صاحب نعرہ علي دوست جمالي کے رسم اللہ خان شاہی صدر کی گزارش کردس مشتاق احمد جمالی کے اگڑے والے وزیر سے برادری شاہد صاحب کے پٹکو پڑھائیں گزارش کردس رسم اللہ جمالی کے سيدي كتاب كيكامو سيدي كتاب